አህለን ወሰህለን መርሐበን ቢኩም። በዛሬው አረብኛ ትምህርታችን በዕለት ተዕለት ኑሯችን የምንጠቀማቸውን 50 ጥያቄዎች በአረብኛ የማስተምራችሁ ይሆናል ማለት ነው። ቻናል አዲስ ከሆናችሁ ሰብስክራይብ በማድረግ እንዲሁም ቪዲዮ ላይክ በማድረግ የዛሬውን ትምህርት ጀምሩ። ስምህ ማን ነው? መስሙክ መስሙከ መስሙክ what is your name? እንዴት ነህ? كيف حالك كيف حالك كيف حالك how are you? كم عمرك كم عمرك كم عمرك how old are you? كيف نህ? من أين أنت من أين أنت من أين أنت where are you from? የት ነው የምትኖረው? أين تسكن أين تسكن أين تسكنين where do you live? ስራህ ምንድነው? ما وظيفتك ما وظيفتك ما وظيفتك what is your job? አድራሻ የት ነው? ما عنوانك ما عنوانك ما عنوانك what is your address? የስልክ ቁጥርህ ስንት ነው? ما رقم هاتفك ما رقم هاتفك ما رقم هاتفك ما رقم هاتفك what is your phone number? የሞባይል ስልክ ቁጥር ስንት ነው? ما رقم جوالك ما رقم جوالك ما رقم جوالك what is your mobile number? የኢሜል አድሬስ ምንድነው? ما عنوان بريدك الإلكترونية ما عنوان بريدك الإلكترونية ما عنوان بريدك الإلكترونية what is your email address? አግብተሃል? هل أنت متزوج? هل أنت متزوج? هل أنت متزوج? are you married? ልጆች አሉህ? هل لديك أولاد? هل لديك أولاد? do you have kids? ስንት ልጆች አሉህ? كم ولدا لديك? كم ولدا لديك? كم ولدا لديك? how many children do you have? መቼ ነው ከእንቅልፍ የምትነቃው? متى تستيقظ? متى تستيقظ متى تستيقظ when do you wake up? የት ነው የምትሰራው? أين تعمل أين تعمل أين تعمل where do you work? መቼ ነው ስራ የምትሄደው? متى تذهب إلى العمل متى تذهب إلى العمل متى تذهب إلى العمل when do you go to work? ስራ እንዴት ነው የምትሄደው? كيف تذهب إلى العمل كيف تذهب إلى العمل كيف تذهب إلى العمل how do you go to work? ምን ያህል ሰዓት ነው የምትሰራው? كم ساعة تعمل كم ساعة تعمل كم ساعة تعمل how many hours do you work? መቼ ነው ከስራ የምትመጣው? متى تغادر العمل متى تغادر العمل متى تغادر العمل when do you leave work? መቼ ነው ወደ ቤት የምትመጣው? متى تصل إلى البيت متى تصل إلى البيت متى تصل إلى البيت when do you get home? ምን ያህል ምግብ ትበላለህ? كم وجبة تأكل كم وجبة تأكل how many meals do you eat? ቁርስ ምንድነው የምትበላው? ماذا تتناول الفطور ماذا تتناول الفطور ماذا تتناول الفطور what do you have in breakfast? ቁርስ መቼ ነው የምትበላው? متى تتناول الفطور متى تتناول الفطور متى تتناول الفطور when do you have breakfast? ቁርስ የት ነው የምትበላው? أين تتناول الفطور أين تتناول الفطور أين تتناول الفطور where do you have breakfast? ቁርስ ከማን ጋር ነው የምትበላው? مع من تتناول الفطور مع من تتناول الفطور مع من تتناول with whom do you have breakfast? መቼ ነው ምሳ የምትበላው? متى تتناول الغداء متى تتناول الغداء متى تتناول الغداء when do you have lunch? የት ነው ምሳ የምትበላው? أين تتناول الغداء أين تتناول الغداء أين تتناول الغداء where do you have lunch? ምሳ ምንድነው የምትበላው? ماذا تتناول الغداء
ماذا تتناول الغداء؟ ماذا تتناول الغداء؟ What do you have in lunch? ከማን ጋር ነው ምሳ የምትበለው? مع من تتناول الغداء? مع من تتناول الغداء? With whom do you have lunch? የምትወደው ምግብ ምንድን ነው? ما وجبتك المفضل? ما وجبتك المفضل? ما وجبتك المفضل? What is your favorite? የምትወደው ምግብ ምንድን ነው? ما طعامك المفضل؟ ما طعامك المفضل؟ ما طعامك المفضل؟ What is your favorite food? የምትወደው መጠጥ ምንድን ነው? ما شرابك المفضل؟ ما شرابك المفضل؟ ما شرابك المفضل؟ What is your favorite drink? የምትወደው ቀለም ምንድን ነው? ما لونك المفضل؟ ما لونك المفضل؟ What is your favorite color? የምትወደው ስፖርት ምንድን ነው? ما رياضتك المفضلة؟ ما رياضتك المفضلة؟ ما رياضتك المفضلة؟ What is your favorite sport? የምትወደው መጽሐፍ ምንድን ነው? ما كتابك المفضل؟ ما كتابك المفضل؟ ما كتابك المفضل؟ What is your favorite hobby ምንድን ነው? ما هوايتك؟ ما هوايتك؟ ما هوايتك? What is your hobby? ስፖርት ቤት ትሄዳለህ? هل تمارس رياضة؟ هل تمارس رياضة؟ هل تمارس رياضة؟ Do you work out? አሁን ስንት ሰዓት ነው? كم ساعة الآن؟ كم ساعة الآن؟ كم ساعة الآن؟ What is the time now? ዛሬ ቀኑ ማን ነው? ما تاريخ اليوم؟ ما تاريخ اليوم؟ ما تاريخ اليوم؟ What is the date today? በአፓርታማ ውስጥ ነው የምትኖረው? هل تسكن في شقة؟ هل تسكن في شقة؟ هل تسكن في شقة؟ Do you live in an apartment? በየትኛው ፎቅ ነው የምትኖረው? في أي دور تسكن؟ في أي دور تسكن؟ في أي دور تسكن؟ In which floor do you live? የእርሱ አፓርታማ ቁጥር ምንድን ነው? ما رقم شقتك؟ ما رقم شقتك؟ ما رقم شقتك? What is your apartment number? لاجز أيمكنك مساعدتك؟ أيمكنك مساعدتك؟ أيمكنك مساعدتك؟ Can I help you? ምን እየሰራ ነው? ماذا تفعل؟ ماذا تفعل؟ ماذا تفعل؟ What are you doing? ምን ትፈልጋለህ? ماذا تريد؟ ماذا تريد؟ ماذا تريد؟ What do you want? ቀንህ እንዴት ነበር? كيف كان يومك؟ كيف كان يومك؟ كيف كان يومك؟ How was your day? አሁን ትገኛለህ እንዴ? هل أنت متاح الآن؟ هل أنت متاح الآن؟ هل أنت متاح الآن؟ Are you available now? دهنا نح. هل أنت بخير؟ هل أنت بخير؟ هل أنت بخير؟ Are you okay? መቼ ነው የምትተኛው? متى تنام؟ متى تنام؟ متى تنام؟ When do you sleep?